چہ درستاں سر دیوان ءَ نشتگیں سنگتانی منت کہ مارا گوش دارگ ءَ آں۔ ما یک ناولے ءِ سرا چمشانکے دئیں کہ آئی نام اِنت کائٹ رنر۔ انگریزی لبزانک ءَ وہدے ما چاراں، گڑا مارا گیشتر ہمے چیز گندگ ءَ کئے کہ اودا ہنچیں رائٹر یا ہنچیں نبشتہ کارانی کنٹریبیوشن یا کار گیشتراں کہ آ چہ دگہ زبانے ءَ تعلق داراں، یعنی جندے اولی زبان انگریزی نہ ایں۔ و پدا اگاں ہمے چیز ءَ ما بیاراں، اے وتی نزیک گورا بچاراں، گڑا مارا لہتیں چندے نام گندگ ءَ کئے کہ آیاں شریں کار انگریزی ءِ تہا کرتہ و انٹرنیشنلی یا میان استمانی تکاں زانگ و پجارگ باں شریں وڑے ءَ۔ گڑا نزیک گورے ہما نبشتہ کارانی کہ من نام ءَ گراں، آیانی تہا انڈیا ءِ ارندتی رائے کیت مئے دیما، خاص کر فکشن ءِ من گپاں۔ چیتن بھگت کیت ایں، اور پاکستان ءَ اگاں من نام بگراں گڑا محمد حنیفی وڑیں نام مئے دیما کیت ایں کہ فکشن ءِ تہا آیانی کار ہنچیں بوتگاں کہ میان استمانی تک ءَ ساڑایگ بوتگاں۔ او ہمے وڑا یک مئے مچی عکسے کہ من وتی ذہن ءَ نندارینتہ، آ ایش اِنت کہ افغانستان ءِ ہما زمین ءَ آ، مطلب، چاکہ ما ہوش داشتہ، مئے ہما نسل ءَ ہوش داشتہ یا ہما نسل کہ چما ساری اہتہ آیاں ہوش داشتہ، اودا یک جنگے، یک بدامنی یے، یک، مطلب، ہنچیں حالات و ہنچیں جاور بوتگاں کہ اودا کریٹیویٹی یا ساچشت ءَ را سک باز کم گنجائش بوتہ کہ پیدا بہ بی چہ زمین ءَ، چہ سرڈگار ءَ۔ بلے مرچی ما ہما کتاب ءِ کہ بارے ءَ گپ جناں، ہمائی کہ بارے ءَ ما شمئے دیما دیوان ءَ آئی سمرائز کناں، آئی ریویو ءَ دیاں، آ ہما زمین ٹک ءِ مردمے، آئی رائٹر، آئی نبشتہ کار خالد حسینی۔ خالد حسینی بندات ءَ افغانستان ءِ چونیں بندات ءَ یا بنی حوالے ءَ افغانستان ءِ نندوکیں مردمے، بلے پدا لڈ و بار ءَ کو امریکہ ءَ شو۔ آ 4 مارچ 1965 ءَ کابل ءَ پیدا بوتہ۔ 15 سال ءِ عمر ءَ چہ کابل ءَ لڈتہ، ہما ثور انقلاب ءَ کم و ساری تر کہ مطلب رشین انویژن کہ افغانستان ءَ بوتہ، چہ کم و ساری تر لڈتہ شتہ امریکہ ءَ، بلے چہ امریکہ ءَ ڈائریکٹیں رئیگ ءَ ساری آئی لہتیں وہد ایران ءَ و پدا لہتیں وہد فرانس ءَ گوازینتہ۔ چما چینل ءَ نوں شتہ امریکہ ءَ رستہ۔ آئی وتی ہما وانگ و زانگ ءِ کہ عملے بوتہ، آئی بی ایس چہ سینٹا کلارا یونیورسٹی ءَ کرتہ و چہ یو سی سین ڈیاگو یونیورسٹی ءَ چہ ایم ڈی اے کرتہ و بائی پروفیشن یا کار و کسب ءِ حوالے ءَ یک ڈاکٹرے، فزیشنے۔ او یک ناولسٹے شریں۔ آئی جنین ءِ نام رویا حسینی ایں۔ او خالد حسینی ءِ نوں ما ساچشت ءِ نیمگا کہ بیایاں، آئی ایک ناول ءِ سرا من کہ گپ جنگا اوں، ایشرا ما گوشاں ڈیبیو ناول، مطلب اے آئی اولی ناول بوتا، دی کائٹ رنر کہ آئی لکھتا۔ او اولی ناول ءَ چہ اے چما چندیں رائٹر یا نبشتہ کاریں کہ چہ اولی وتی ناول ءَ چہ نامے کشتا و سک باز نامدار بوتا۔ کائٹ رنر ءِ علاوہ آئی دگہ سے کتاب ہم لکھتا، آئی تھاؤزنڈ اسپلینڈڈ سنز اینڈ the mountains ایکوڈ او سی پریئر۔ چہ کائٹ رنر ءِ علاوہ آئی کتابانی نام آں، اے درا ناول آں۔ نوں ما کایاں ہما کتاب ءِ بنی تھیم ءِ نیمگا یا قصہ ءِ نیمگا کہ کتاب ءِ جند یا کائٹ رنر ءِ قصہ ءِ جند چی ایں؟ کائٹ رنر ءِ قصہ اصل ءَ اے سے چار چیزے چپ و چاگرد ءَ گردی۔ یکے و ایش انت کہ ما آرا گوشاں پشومانی بلوچی ءَ۔ مطلب، اے کتاب ءَ تو شروع ءَ تاں آخر ءَ وانے، ایشی ہما مین کریکٹر کہ ما آرا انگریزی ءَ گوشاں پروٹاگونسٹ، مطلب، ہما ناول ءِ لیڈ کریکٹر کہ خالد حسینی کرا ہرچ وہدا اے چاریں ناولانی کہ من نام گے، پنچینانی کہ من نام گے، اشانی تہ لیڈ کریکٹر یا پروٹاگونسٹ افغان بوتگاں۔ مطلب، افغانستان ءِ زمین ٹک ءِ سرا قصہ ای بوتا و اے لیڈ کریکٹر ہم افغان بوتگاں۔ نوں خالد حسینی ای قصہ اول سرا و پشومانی قصہ اے، شروع ءَ تاں آخر ءَ کہ قصہ روتیں، ای بالکل مطلب ہما مین کریکٹر کہ عامر ءِ نام ءَ ایں، آ یک پشومانی ءَ چہ گوزگ ءَ ایں۔ دومی ایش ایں، ای قصہ ءِ تہ دگہ یک لنکے مارا ای دست کپی کہ ای قصہ ءِ تہا ما پس و زہگ ءِ یک ڈلگیں سیادی چہ کسانی ءَ تاں درمیان عمر ءَ تاں کہ سور کنتیں، ای چیز ءَ شریں وڑی ءَ گنداں کہ پس و زہگ ءِ رشتہ چہ وڑا ایں۔ ای ہم ای ناول ءِ تہ ڈسکس بیتیں۔ و سیمی چیز کہ آ ہما قصہ ءِ جند ءِ زمین ٹک ءِ بارے ءَ ایں، آ ایش ایں کہ ای قصہ سے دور افغانستان ءِ زوریت و کیت ایں۔ مطلب ہما دورا کہ بادشاہت بوتا، بادشاہت ءَ رند رشین انویژن بوتا، چہ رشین انویژن ءَ رند پدا کہ طالبانانی حکومت بوتا، اے درستاں چپ و چاگرد کن اے ناول ءِ قصہ۔ مطلب سے دورا زوریت و روتیں یک جگہ۔ نوں خالد حسینی اے قصہ ءِ کہ ہما بنیادی تھیم ایں، ایشی یک کریکٹرے علی انت گوں زہگا کہ آئی زہگ ءِ نام حسن انت، اے دوئیں ہزارہ آں۔ و دومی کریکٹر بابا جان انت و عامر انت۔ عامر و بابا جان پشتون انت و مطلب چہ ہما ٹوہیں یا الائٹ کلاس فیملی ءَ چہ تعلق دار انت۔ نوں چوشیں کہ افغانستان ءَ ہما مردماں کہ افغان معاشرہ نزیک ءَ چہ دیستا یا ونتا یا اشی بارے ءَ اشکرتا، اودا یک کنسپٹ ایش انت کہ ہزاریان ءَ اودا ہمے رتبہ دئیگ بی کہ پاکستان ءَ یا ایدگہ ملکاں کرسچنان ءَ، مطلب ادا ما گوشاں کرسچن مئے بنگیاں، مئے لوئر کلاساں، ہرچ کسانیں کارے یا ہرچ ہما کار کہ ما پہ وت ءَ عیب سمجھاں کرسچنش بکناں، اودا افغانستان ءَ بالکل ہمے وڑا ہمے کاراں ہزارہ بکناں۔ اے علی و حسن کہ آئی زہگاں، اے بابا جان ءِ چہ بنیاد ءَ نوکراں۔ مطلب علی ہم آئی نوکریں و علی زہگ حسن ہم آئی نوکریں۔ بابا جان ءِ زہگ مکیں عامر ایں۔ اے دوئیں پدا چورے آں، دوئیناں ماس نیست ایں۔ عامری ماس و 10 سال عمر ءَ مرتا۔ و دومی پدا ما کہ حسنی نیمگا کائیں، حسنی ماس ءِ نام سنوبر ایں۔ سنوبر وتی زہگ و مردان ءَ یل داتا شتا۔ آئی ماس نہ مرتا۔ نوں اے دورا کہ قصہ شروع بیتیں، اے یک پتنگ ءِ، ہما پتنگ کہ بال دیاں گونڈو، اے ہمے قصہ ءِ سیٹ اپ ہمے وڑیں کہ گونڈو پتنگ بال دیگایاں و ہرچ وہدا کہ پتنگ کانٹا بی، گڑا حسن چونکہ ہزارہ ایں، عامری نوکر ایں، عامر راہ دنت تو برو ہمے پتنگ ءَ پچن بیار۔ اے رو چنت کاریت، ہرچ وہدا روٹین ہمے وڑ بی۔ و پدا یک دگہ نفسیاتی کشمکشی اے ناول ءَ را اے مانے کہ پس ہرچ وہدا دوئیں زہگاں یکیں وڑا اہمیت دا۔ علی، ہما کہ علی زہگیں، حسن، حسن ءَ ہما اہمیت ءَ کہ عامر ءَ بابا جان دنتے، ہما بالکل اہمیت ءَ حسن ءَ دنتے۔ ہما چیزا کہ پہ عامر گیتے، ہما چیزا پہ حسن گیتے۔ شنت ہچ وڑیں تفریقے نہ کنتے کہ آ منی نوکر زہگیں تو اے منی اصلی زہگیں۔ نوں ہرچ وہدا پس ہمے گپا گوشی کہ حسن عامر چتو ڈڈتریں، عامر چتو بہادرتریں، تو کمو نہ، مچ ترسوکیں گونڈوے ئے۔ ہرچ وہدا نفسیاتی حوالے ہمے گپا ذہنا نندارینی و واقعی عامر ہنچوشیں۔ نوں گڑا ہمے پتنگ ءَ کہ کانٹا بیتیں تو اے رو چنت کاریتے، ادا یک دگہ یک گونڈوے بیتے، آئی نام بی آصف۔ آصف چو کمو شیطان طبیعتے۔ مطلب ہما گونڈو انت بدمعاش ایں۔ آصف وتی ٹیم ءَ ہرچ وہدا اشانا گیتیں، داری اشانی راہ ءَ اشانا ستائینیتیں۔ گڑا یک روچے اے پتنگ کہ کانٹا بی، عامر راہ دنت تو برو پتنگ ءِ چنگا، اے رو پتنگ ءِ چنگا، اے کہ رو پتنگ ءَ چو زوری گڑا آصف اشانا مان ترینی، گمے گونڈو ءَ بدفعلی کنتیں۔ عامر، مطلب گما ہزارہ ءَ کہ عامر زی نوکر ایں، ہما آصف کہ بدمعاشیں گونڈوے، آ گمے حسن بدفعلی کنتیں، او عامر اشاں چم وت گندگا ایں۔ بلے عامری تہ انکسیں جرأتے نبی کہ آ برو آرا چودا ببچارینی۔ ہمے کشمکش ءَ مکے حسن یک ربڑے مچ جمکے سرا چو سنگے جنتیں، مکے چا ہما آصفی یک چمے تا سنگ لگی و چمے درکے۔ اے رہنتیں۔ اے کہ رہاں نوں مطلب اے قصہ وتی منا اے گونڈو چیر دیاں گساتاں نیارنتے گوں۔ او عامر ہرچ وہدا گوشی کہ مطلب چہ وتی نترسی وجہ ءَ ہچ کہ مچ کردے ادا کرت نہ کن کہ حسن ءَ آ ٹیم ءَ ببچارینی۔ او ہمے دومی کشمکش ءِ ذہنی نفسیاتی حوالے ءَ ٹارچر ءَ کہ پرچا پس منا ہما اہمیت ءَ دن، پرچا ہما اہمیت ءَ حسن ءَ دن گوں۔ گڑا ایشی پس ءِ یک ڈائیلاگے کہ سکا اے کتاب ءِ تہ ریپیٹ بیتیں، آ ایشیں، آ گوشی ہمے ٹیما کہ طالبانانی حکومت بی یا ملایانی اثر رسوخ بی، گوشی ملا منافق آں، ملا ہرچی گوشا ملایانی گپا ہچ باور مکن، بلے ملایانی یک گپے راستے، او ہمے گپے سرا من زور دئیں کہ دزی ہر چہ درستیں گناہاں مستریں مطلب گناہیں۔ او آ دزی ایں کہ پر تو آدگہ گناہانی راہا پچ کنتیں۔ مطلب دزی ءِ سرا ہنچو سکا باز آئی پس اسٹریس دنتیں و آئی پس ءِ کرا دزی سکیں بلاہیں جرمے۔ نوں عامر چاری دگہ وڑ ونی ما دزی ءَ حسنی ناما کنی تنکہ پس بلی ایشرا چہ گسا کشی و ایشرا منی وڑے آ کہ اسٹیٹس ءَ پس منی وڑا دئیگا انت آئی نہ رسی۔ گڑا عامر چونکا عامر روشی بالشت ءِ چیرا لہتیں زر ایر کن و پدا ہمے زرانی دزی ءِ الزاما گی حسنی سرا جنتیں و حسنی پس ءَ گوشی تئی زہگا دزی کرتا۔ نوں آئی پس یا بابا جان ءِ کرا چہ درستاں مستریں گناہ کہ دزی ایں، اچاری دزی ءِ و سزا لازم شر رسی، پرچہ کہ منی پس دزی ءِ حوالہ ءَ سکا سخت ایں۔ پس ءِ کرا کہ کیس ءَ براں، پس گوشی بھئی واقعی دزی ہرابیں چیزے، بلے ما شمارا اے گناہ ءَ را معاف کرتا۔ بلے آ معافی ءَ علاوہ انگت ءَ علی وتی زہگ ءَ زوری ہما حسن ءَ چہ گسا در کے روت ایں۔ در کے رو۔ اے ناول ءِ اولی مطلب حصہ ایں۔ ناول ءَ ما سے حصے تہا بہر کنیں، اے اولی حصہ انت کہ علی گوں وتی زہگ ءَ در اتک شو، گوں آئی بدفعلی بو، یک نفسیاتی کشمکشے جوڑ بو، اے اولی چے تہا، حصہ تہا، بہر تہا۔ دومی بہر ایش انت کہ نوں رشیا اہتا افغانستان تہا، اے کہ قصہ من کرتیں، اے درا ہما دور ایں کہ افغانستان بادشاہت ایں۔ دومی بہر نوں چمدا شروع بو کہ افغانستان رشیا اہتا، رشیا چہ مطلب ثور انقلاب ءَ رندے یک ماحولے جوڑیں، کمیونسٹ حکومت جوڑیں افغانستان تہا۔ نوں چونکہ اے ایشی پس بابا جان افغان گما بادشاہت ءَ سکا باز نزیک بوتا یا رائل فیملی ءَ ٹچ ءِ مردمے بوتا، پمشی واسطہ اسپیس پش نہ کپی۔ اے چدا جہی رو پشاور ءَ پاکستان ءَ وتی زہگ ءَ۔ پدا چمودا در کے رو نیویارک امریکہ ءَ۔ وتی زہگ ءَ زوری رو۔ نوں دومی قصہ اے ناول ءِ ہمیش انت کہ امریکہ ءَ چہ وڑ مطلب اے ریاں رساں۔ اودا اے پس و زہگ ریاں یک ٹیلے پمپے بیتے ہمائی سرا کار کناں۔ وتی زند ءِ گوازینگ ءِ واسطہ روچ انچو گوزاں۔ پدا افغانستان ءِ یک ہما فوجی سابقہ جرنلے کہ شاہ ءِ دورہ بوتا یا بادشاہت ءِ دورہ، ہمشی گمشا نند و نیاد بیتیں، گمائی جنک ءَ ہم نند و نیاد بی، ایشی جنک ایشی پس ءَ را دوست بیتیں، گواجر ءَ براں، آئی جنک ءِ نام بی ثریا۔ پدا ہمے کریکٹر کہ عامر ایں، اے نوں مطلب جوانیں سورے ءِ جا رستہ، اشرا ثریا ءَ سور دینت۔ ایشی کہ ثریا ای سور بیتیں، پدا اے سورا رند کم از کم، کم کم وہدا رند بابا مریت ایں، عامری پس۔ عامری پس مری، بلے نوں اے اہتا وتی جوانی اسٹیج ءَ رستہ، بلے ہنگت ءَ ایشی ذہن ءَ یکیں ہما دماغ ءِ تہا گپ اوشتاتہ کہ آ روچی گوں حسن بدفعلی بوگ ءَ آیا، من پرچہ چو نزور ترتوں و آرا نہ بچاریں۔ و ہرچ وہدا ہمے پشومانی شی وتی دمبا بستہ اتنت، اے نوجوانی ءَ آرا گون انگوں۔ نوں چہ وڑ بی کہ من وتی ہمے پشومانی ءَ ختم بکنی۔ ای پہ وتا دگہ راہ و در نگندی، پرچا کہ چشیں گمائی رابطہ پش نہ کپتہ کہ نوں آ بزاں حسن کجائیں یا علی کجائیں، چہ وڑیں زندے گوازینگایاں۔ ای پشومانی آرا گون ایں۔ و نوں پدا دگہ یک، ادا دگہ مسئلہ یا جیڑہ ای پاد کے کہ ڈاکٹر گوشن ترا و ثریا ءَ زہگ نبیتیں۔ مطلب شما نوں مطلب ای وڑ نہ است، تئی جنین سنٹیں یا تئی جند سنٹیں، شما دوئینان زہگے پیدا کنگے گنجائش نیستیں، شما دوئیں لااولادے تاں زندگیں۔ اے یک مطلب مچی بیتیں، ٹرنے بی کہ ناول ءِ تہا کیت انگوں۔ و دومی ہما پشومانی ءَ کہ من گپ ءَ رجا، آ یک وجہے ای بی کہ یک ای ناول ءِ تہا ہم، ہر ناول ءَ کہ من واناں انت یک پنچ لائنے، یک انچیں یک لائنے کیت انت کہ آ سکا باز ریپیٹ بی و آ سکا باز اہمیت ہم داری۔ مطلب ہرچ وہدا کہ حسن پہ عامر کارے کرتا، گڑا آئی بری بری گوشتا تو پرچہ چو کنے؟ آئی گڑا پنچ لائن ہمیں ناول ءِ تہا کہ سکا ریپیٹ بی و پدا ہمیشرا عامر زوری وتی ہر زندگی ءِ تہا ہرچ وہدا کہ آئی خیال ءَ کپی، گڑا ای پنچ لائن ہم خیال ءَ کپی۔ آ ایشا کہ for you a thousand times over۔ مطلب پرتو ما 100 بر ہنگتا ای کارا کنی نے، 1000 بر ای کارا کنی، یک گشتانے کہ من کرتا، پرتو منی زندگی، من بلوچی گوشاں، پرتو منی زندگی قربان ایں، ای چے کارے کہ من پرتو کرتا۔ نوں ہمے لینا for you a thousand times over خالد حسینی ہر مطلب چیپٹر تہ ریپیٹ کن تاں ناول آخرا گون انگوں۔ نوں اے پشومانی ءِ کہ کشمکش چلگ ءَ ایں، ایشی نوں پدا ناول ءِ ہمدا سیمی بہر یا سیمی پارٹ شروع بیت ایں۔ ادا نوں اے دور چونیں؟ اے دور ہما دور ایں کہ طالبان ءَ افغانستان ءَ اہتا وتی حکومت ءَ را بنائینتا، اولی دور ءِ حکومت، نوں پدا طالبان اہتگاں، اولی دور ءِ حکومت کہ طالبان ءَ افغانستان ءَ بنائینتا حکومت ءَ را، اے ہما دور ایں۔ او اشی پسر سنگتے ہا کہ مطلب شنی فیملی ءِ یک حصہ گوں تو سمجھ۔ او آئی تعلقات گوں پاکستان ءَ، مطلب آئی روا سکا بازاں، آئی نام رحیم خان ایں۔ رحیم خان اشرا چہ پشاور ءَ ٹیلیفون کنتیں عامر ءَ کہ عامر تو بیا پشاور ءَ گوں من ملاقاتے ءَ، من پر تو کارے ہستیں۔ عامر گڑا ہمیشی فون کال ءِ سرا یا ہمیشی گپ ءِ سرا رو پشاور ءَ رحیم خانی کرا۔ اودا کہ گوں رحیم خان ملی، رحیم خان اشرا گوشی بیا کہ علی مرتا، حسن ہم مرتا۔ علی حسنی مرگ ای وڑ بوتا کہ حسن، مچے حسن لینڈ مائنانی زدا آہتا، مطلب بارودی سرنگ ما گوشاں، بارودی سرنگانی زدا آہتا، وت و جنین دوئیں مرتگاں۔ او علی ہم مرتگ گوں۔ مطلب تئی ہما دوئیں نوکر کہ تئی پسے بوتگاں یا تئی سنگت حسن بوتگ، آ دوئیں مرتگاں۔ بلے گپ نوں ایش انت کہ آیاں یک زہگے ہا، آ زہگے نام سہراب ایں، آ کابل ءِ چورہ خانہ ءَ یا یتیم خانہ ءَ داخل ایں۔ اگاں تو آرا بکشے ببرے گوں وتا امریکہ ءَ وتی زہگ ءَ بکنے، چونکہ ترا زہگ نہ بیتیں۔ اے یک شریں گپے بی۔ نوں اے ہمدا خیال کاری، پہ ما اینکا وہدے یک پشومانی وتی دمبا زرتا گردگا اوں کہ من پرچا آ بدفعلی کہ گوں مئی بوگا من اودا کردارے ادا نہ کرت و حسن ءَ چودا نہ بچاریں چہ آصفی دستا۔ نوں کہ ادا سہراب آئی زہگ انت تو سہراب پدا اودا یتیم خانے ءَ بند انت۔ نوں سہراب ءَ اگاں من پکشی امریکہ ءَ ببریں، بزاں من وتی ہما پشومانی ءَ تاں یک وڑے ءَ اندازہ ءَ برابر کرت کنی، ہما پشومانی چہ منی سرا لیٹیت روت انت۔ اے وتی دماغ ءَ ہنچیں آئیڈیا جا۔ بلے نوں آرا رحیم خان یک ہنچیں حالے داں کہ اے قصہ یک ما بگوشاں ٹرننگ پوائنٹے۔ ہما شروعات ءَ کہ من گپاں جا اگاں کسے ءَ را یاد بہ بی، آ ایش اتاں کہ مکہ ہما اہمیت ءَ بابا جان عامر ءَ کہ دنتے، حسن ءَ ہم دنتے گوں۔ مطلب، اے کمو چو سوچگی پوائنٹے ءَ۔ نوں آ گوشی بیا کہ سنوبری گسے یل دئیگ ءِ وجہ علی، مطلب، علی کہ جنین ات و حسنی ماس ءَ، یکے اے بوتا کہ تئی پسا گوں سنوبر، آئی کہ چونکہ نوکر بوتا، وپت و واب کرتا، چہ سنوبری لاپا حسن پیدا بوتا، حسن یک حسابے تئی براس انگوں۔ مطلب، حسن علی زہگ نہ ایں، حسن تئی پسے زہگ ایں، بلی کہ شمئے نوکر بوتا، ارا ای حالا دنتے۔ مطلب، نوں پدا ای دو چیزا پسی، یکے ہما پشومانی و دومی ایشیں کہ پہ منی و براس زہگ بو یک حسابے نوں۔ نوں من ہر چالا چودا کشگی ایں چہ کابل یتیم خانے و امریکہ برگی ایں۔ اے رو اودا طالبانانی حکومت ایں، اے مطلب کمو سکا باز سر مشکلات پیش کیت ایں، او ای فیصلے کنت ایں کہ ہرچ مشکلے، ہرچ وڑیں مشکلے کہ درپیش من بی، ما آرا چہ اودا کشیں تاکہ ہمیں پشومانی منی پشتا چہ دور بی۔ مطلب ای چودا آصفی کرا روت ایں، آصف طالبانانی یک بلائیں کمانڈرے۔ ہما آصف کہ کسانی ءَ مطلب گمائی مچی کو، نوں آصف اے ٹیم ءَ طالبانانی یک بلائیں کمانڈرے او ہمے ریجن ءَ ٹیٹ اثر رسوخ ءِ واہندیں۔ شر مطلب اے گوشن کہ اودے ترا ہرچی گپی چیزے جنگی گوں آصف گڑا جنگی۔ اے رو اودا آصف ءَ واوا لیلا کنتیں۔ آصف مطلب شر سکا باز ہما انگلش ءَ گوشن ٹف ٹائم دنتیں۔ آصف ہچ یا آئی دئیگے حقا نبیتیں سہرابی۔ چے وڑ بی آخر ءَ سکا واوا لیلا ادا اودا باز مردماں گیتیں، اے کاریتے چودا دریکاں پشاور ءَ کاریتے ہمیں گونڈو سہرابا۔ نوں گڑا گوشی ما امریکہ ءَ برینے چدا۔ نوں امریکہ ءِ ہما کہ سفارت خانہ ایں، آ گوشی ترا اے ثابت کنگی کہ واقعی چورہ اے۔ نوں ہمے پدا اے دوران کہ اے نوں ہمیشی ثبوتاں پٹی، ایشرا پدا سہراب گوشی تو برو یتیم خانے ءَ داخل ببو، تانکہ من ثبوت مبوت لہتیں یک جگہ بکنی، سفارت خانے ءَ را راضی بکنی کہ تاں واقعی چورہ اے۔ گڑا ہمے دوران ءَ کہ چاری ہمے سہراب گونڈو چاری کہ پہ من و یک چہ عذابیں زندے ءَ دراتوں، من سمجھے کہ من وشیں جاگہے ءَ ریں، پدا من آرتش ادا، اے گڑا وت کشی کنگ ءِ جہدے کنتیں۔ بلے بچی پدا ایشی کاغذ ماغذاں برابر کنتیں، اے بارتے تئی امریکہ ءَ۔ اودا کہ بارتے، بلے اے گونڈو گمشنی فیملی ءَ یا گوں ثریا یا گوں آئی مرد عامر ہچ یک جگہ بوگ ءِ وڑا نہ ایں۔ مطلب دگہ یک دنیایے ایں، ہر چوہدا وتی ہما پیشے خیالانی تہ ایں، وتی ہما کوہنیں پس و ماساں یاد کنتیں۔ باز محنت ءَ، باز مچی ءَ رند، اے مطلب کم و باز ہندی گمشاں، بلے آ وڑا سکا باز تہا نہ پتری نہ نندی گوں۔ نوں گڑا چون بی، اے قصہ ءِ آخر ءَ اے وڑ بی کہ گڑا مکے پتنگے زوری، پتنگ ءَ رو بال دنتیں۔ ہمے پتنگ ءَ، اے پتنگ کہ کانٹا بیتیں کپی، گڑا ایشرا گوشی تو بوشت ہمے گونڈو ءَ را، من پر تو ریں پتنگ ءَ چنی کائیں۔ گونڈو ہمدا اوشتی رو پتنگ ءَ چنکا، گونڈو یک کسانیں مسکراہٹے جنتیں۔ اے قصہ ہمدا ہلاس بیتیں۔ نوں اے قصہ ءِ مطلب آرگ ءِ یک مقصدے یا ایشی تہ ءَ ہما چیز آ ایشتن کہ ایشی تہ ءَ ہما رائٹر باز مردم گوشی، ہما کہ کریٹکس، ہما کہ ایشی سر تنقید کناں اے ناول ءِ سرا یا گپ جناں، آئینی گوشگ ایش انت کہ اے ناول ءِ جند ءِ ہما کریکٹر کہ حسن ایں، عامر نہ حسن، ہما کہ مطلب ہزارہ یا آ خالد حسینی جند ایں اصلا۔ باز مردم اے گپا جن کہ ایشی وتی جندے قصہ اے ناول ءِ تہ آرگ ءِ کوشش کرتا۔ او پدا ہما کہ خالد حسینی ہرچودا وتی انٹرویوز انت یا ایدگہ آدگرا انت گوشی کہ من ہرچودا ہر گوشی کہ تو سور چون کرتا؟ گوشی منی سور یک ارینج میرجی بوتا۔ ارینج میرجی بوتا۔ ای ناول ءِ تہا ہم ثریا ءِ وائی ارینج میرجی بیتیں۔ نوں ای کانٹیکسٹ ءَ ہم باز مردم چاری کہ ای سورے قصہ، آ گونڈوکی قصہ، ای درا خالد حسینی بوتگاں او حسنی جند خالد حسینی ہیں۔ خیر، ای و تنقید نگارانی گپ ہیں۔ بلے اشی تہا نوں ہما یک کہ اگاں ای ناول ءَ گوشمو وانی، ای وانگ ءِ وجوہات چے بباں، آئی اولی و ایشیں کہ افغانستان ءِ ہما دور ءِ ہما کشمکش کہ بوتگ اتاں، اے سئیں دورانی تہا اشانی یک کسانیں آؤٹ لائنے ءَ رسیت چہ ناول ءِ وانگ ءَ رند۔ او دومی کہ ہما نفسیاتی کشمکشی ءِ تہا کہ اشی وتی کریکٹر ءَ دور داتا عامر ءَ، مطلب یکے آ چاری پس من ءَ پرچا آ درجہ دئیگ ءَ نہ ایں، او من پس ءِ اصلی زہگ اوں، پس ہنگت ءَ من ءَ آئی دیما جہل جنگ ءِ کوشش ءَ ایں۔ مطلب پس ءَ را آدگہ حساب ءَ ہر چیز ءَ دوست ایں، پس ءَ را ہمے حساب ءَ تو کمو بزدلی ئے، تو کمو تئی تہ چو کمو دگہ لہتیں کوالٹی شریں نیست ایں، آ کہ یک شریں پیور افغان پشتونی ءِ تہ بہ بنت ایں، آ تئی تہ نیست ایں۔ نوں مطلب ہمے ذہنی کشمکش ءِ حوالے ءَ یا اشی ہمے نفسیاتی لہتے پیچیدگیں اشانی حوالے ءَ اگاں مردم وانیت، اے افغان معاشرہ ءِ ہما یک شریں اسکیچے آئی ذہن ءَ جوڑ بیت ایں۔ اے مئے مرچیگیں ناول ءَ کائٹ رنر، اگاں کمی بیشی بو، ببخشے، مہربانی۔